ہلو، السلام علیکم، منی پلیں گوشداروکاں۔ مرچی ما پدا اتکگاں گوں نوکیں ٹاپکے ءَ او نوکیں گپ و تراناں۔ مرچی انچو کہ ما ساریگا وڑ وڑ ٹاپکاں سرا گپ جتاں، مرچی ما گپ جنگ لوٹاں ملانی سرا۔ نوں ما ملانی او ٹاپک سک مزن کہ ملا کجام وہدا بوتگاں، کجا اشانی کرد بوتا، چی حساب بوتگاں، اے یک بلاہیں ٹاپکے۔ بلے ما اے ٹاپک ءَ کمو کسان کناں، ما اکبر ءِ زمانگ ءَ زوریں۔ اکبر انچو کہ شما زانے ہندوستان ءِ توکا، برصغیر ءِ توکا یک نامداریں سکیں باز، سک باز مشہوریں بادشاہے بوتا۔ اکبر، مغل اکبر گوشنتی۔ اکبر و ملانی ہما کہ ریلیشن شپ بوتا، اے کوام حساب بوتگاں، ہمیشاں ما کسانیں یک چمشانکے دیاں۔ انچو کہ شما سرپدے اکبر 556 ءَ آ وتی حکومتی سرا کیتیں، آئی ءَ تاج سرا دیگ بی۔ گڑا آ وھد ءَ اکبر یک بلاہیں مذہبی مردمے، آ مذہب ءِ باز عزت ءَ کنت او پنچ ٹیم نماز ہم قضا نہ کن۔ ہرچ کہ ملائے بی، شیخے بی، کجام بی یک مطلب ملائی چیزے سوچے داری، گڑا اکبر آئی ءِ عزت ءَ کن۔ ایون دو اکبر وھدے کہ بلاہیں بادشاہے بلے انگت ءَ پاد پیادگ روتی مسیت ءَ نماز ءَ، کس نہ با گوں، چیا کہ آئی ءِ توکا ہما کہ ملائزم ءِ تو اشت کن کیڑا سک توکا پترتگ بوتگ۔ اے ہما ہرچ گپے بی، ہما ملانی گپاں زوریتی۔ او آئی ءِ ہما کہ مستر بوتگ، ملا ہما کورٹ بوتگ، ہما کہ نظام بوتگ، ہما کہ حکومت ءِ سسٹم بوتگ، گڑا اودا دو ملانی بلاہیں یک اثرے بوتگ۔ یکے واجہ مخدوم ایں او یکے عبدالنبی ایں۔ اے دو بلاہیں ملا بوتگاں، یکے شاں، مخدوم صدر بوتگ، آ کمو جھل طبقہ بوتگ، دگہ بازیں ملا بوتگاں، بلے آنی ہم مطلب کلاسز وائز تو وہ سلسلہ دار ایشانی پروسس بوتگ۔ وھدے کہ اکبر اے سجیں پروسساں گوں عبادتاں گوں سجیں پروسساں گوں چلان بی، گڑا رندا ہمے محسوس کنت کہ من وتی محل ءِ توکا یک عبادت خانہ جوڑ بکناں۔ گڑا اکبر ہمے حساب ءَ کنت، اود وتی محل ءِ توکا عبادت خانہ جوڑ کنت، او اے عبادت خانہ ءِ توکا نماز ہم واننت مردم، او وڑ وڑیں فکر ءِ طبقہ ءِ ملا کاینت ادا ڈسکشن کننت۔ آ چاہے شیعہ فرقہ تعلق بداراں، بریلوی فرقہ تعلق بداراں، کجام بھی فرقہ ءِ تعلق بداراں، آ کاں ادا ڈسکس کننت۔ انچوش کہ ما شما کل سرپداں کہ اکبر بوتا، آئی ءَ چار جنینا چی گیش بوتگاں۔ آئی تو ہندو اوں گپتاں، انچو کہ راجپوت سک باز مشہور اَنت۔ گڑا ہمے واسطہ آئی ءِ عبادت خانہ ءِ توکا آ دگہ کیٹگری مردم تو بگو ہندوازم ءَ گوں تعلق داروکیں مردم، آ کہ ہما انٹلیکچوئل بوتگاں، مذہبی مردم بوتگاں، پادری بوتگاں، یا پھر ہما کہ پوجا پاٹ والا مردم بوتگاں، ای ہم اکبر ءِ ہمے عبادت خانہ ءِ تو اتکگاں، گوں کجام بھی یک ڈسکشنے بوتا، گڑا آ اودا بہر زرتا۔ گڑا ہمے وڑا ادا باز مسئلہ بھی، جیڑہ بھی، ادا اودا مڑاں، ای علماء، ملا، ملا ہچ ٹائم مڑاں، گڑا اکبر اشاں ڈیوائیڈ کن، اشاں کلاس وائز کن کہ ہما کہ ایسٹ ءِ نیمگا آ شیخ بننداں، نارتھ ءِ نیمگ ءَ ہما کہ علماء استاں، ہما بنندنت، او وھدے کہ ساؤتھ ءِ نیمگ ءَ سید بنندنت۔ ای انچو ڈیوائیڈ کن، باقی کہ مردم استاں، آ ہم کش و کراں بننداں گوں۔ ایشی ای چیز ءَ ڈیوائیڈ کن۔ گڑا ای وھدے کہ مسئلہ چلان با، جیڑہ چلان با، اکبر رندا گندی کہ مئے وتی ملائیں توکا تضاد باز پیدا بوگا، ای ایشی خلاف پروپیگنڈا کنگا، آ ای خلاف پروپیگنڈا کنگا۔ گڑا اکبر ایشاں چی انچو باز تو بگو تنگ بی کہ ایشاں چی بچگ لوٹی نوں۔ گڑا یک زمانگے بی یک روچی یک برہمنے، جونپور ءِ توکا یک مسیتی ءِ کنسٹرکشن ءِ کار چلگا بی، اود لہتیں سامان چست کن۔ گڑا ایشی ءَ ہما کہ ملا بی، قاضی بی، آئی لوٹائینی کہ سامان ءَ بدے۔ گڑا انچو گوشن کہ ای برہمن اود محمد صلی اللہ علیہ وسلم ءِ خلاف ءَ یا گپے جن۔ گڑا سجہیں ملا برانز گراں کہ نوں ای نوں کشگ بہ بی، پھانسی دیگ بہ بی، چیا کہ ایشی نبی صلی اللہ علیہ وسلم ءِ خلاف ءَ گپ جتگ۔ وھدے کہ اودا چی ایشی ہمے کہ گناہ مطلب ثابت کنگ بی، گڑا ای کارگ بی بادشاہ ءِ کورٹ ءَ، اکبر ءِ کورٹ ءَ آرگ بی۔ بلے اکبر ءِ دل انگہ نہ لوٹگا انت کہ ایشی بزگاں ما پھانسی بدیں۔ بلے ہما کہ ملا استاں، ملا بھئی وڑ کناں ادا اودا، ادا اودا ایشی پھانسی دینتی۔ بلے ای ملانی توکا ہما کہ عبدالنبی بوتا، اکبر ءِ خاص الناسیں مردم بوتا، ہما کہ ایشانی مستری بوتا، ہما کہ مطلب فیصلہ دیوک بوتا، تو یا حسابی گوشت کنے۔ گڑا ایشی ءِ خلاف ءَ ہما کہ اکبر ءِ جن استاں، ہما کہ دگہ ملا استاں، دگہ لہتیں ملا باں، گڑا عبدالنبی ءِ خلاف ءَ آ فتوی دیاں، آئی اگینسٹ ءَ اوشتنت کہ ای مطلب شریں چیزے نہ بوتگ کہ ایشاں بلاہیں فیصلہ ئے داتا۔ گڑا اکبر سک باز رنجیدہ بی کہ منی ہما کہ حکومتی اتھارٹی پاور استیں، آ منا چہ گیش ای ملائیں دستا انت۔ گڑا اکبر نوں یک انچیں طریقہ شوہاز کن گڑا کہ ای ہرچی پاور استاں منی پدا انڈرا بہ بنتی۔ گڑا ای بادونی یک ہسٹورین استی، ہما کہ اکبر ءِ محلا بیتی، گڑا ہمیشی جست کن کہ من کجام یک طریقہ بکناں کہ ای سجیں پاور پدا منی کرا بیانتی۔ گڑا بادونی آئی ءَ سجیسٹ کن تو یک چیزیں ڈاکومنٹیشن ءِ تھرو ءَ چہ بہ بر، تو یک بلاہیں یک ڈاکومنٹس بنائین کہ ہرچی کہ چیز استاں، ہرچی کہ فیصلہ ءِ چیز استاں، آ منی دستاں۔ نوں سجیں علماء ایشی سرا سائن بکناں، سگنیچر بکناں۔ گڑا کنگا علماء ظاہر کناں، بلے بادشاہ گوشگا انت۔ گڑا علماء سائن کناں، بلے علماء توکا ای وسواس، ای جیڑہ کاں کہ نوں مئے ہما کہ اتھارٹی بوتا، ای مئے دستا چی شتاں۔ گڑا باز علماء استیں، آ فتوی دیگا اسٹارٹ کن، ادا اودا کوکار کن۔ گڑا اکبر چاری کہ واقعی ایشاں ختم کنگے نوں لہتی طریقہ پٹیت کہ چون ایشانی علمانی ہما کہ بغاوت استیں، آ کجام حسابا ختم کنگ بہ بیت۔ چیا کہ علماء نوں ہمے چیزا مچن کنان باں کہ اکبر ءَ مطلب کہ سنت حسابا چار جن گرگ جائز بوتہ، بلے اکبر ءَ گیشتر جن میرج تو بگو آ قانوناً مطلب یک چیزے قانونی بنائینتگ کہ مردم سور کت کناں، نو جن گراں، ہپت جن گراں، ہشت جن گراں، ہمینچو گپت کناں۔ گڑا ملا ایشی خلاف فتوی دیاں کہ اکبر وڑ وڑ انگو کیس کنگا ایں، اور باز ملا گوشی کہ اکبر مطلب سجدہ کنگ بوتہ، یہ عبادت کنگ تو بت ایر کنگ بوتہ۔ گڑا ملا ایشی فتوی اسٹارٹ کناں۔ گڑا اکبر چون کن، اکبر ہمے ملانی خلاف ءَ یک قانونی پاس کن کہ ہرچ ملائے کہ منی اگینسٹ ءَ گپائیں، گڑا اے ملا گرگ بہ بیتیں اور کشگ بہ بیتیں اور باز ٹیم ءَ ای پھانسی یا پہ تو جیل ءَ کنگ بہ بیتیں۔ گڑا ملانی یک بلاہیں ما کہ بغاوتی ہستیں، آ پدا پروش ءِ شکار بیتیں۔ اور اکبر دگہ ہم چیز دیگا کہ کجام ہم ملائے کہ ہستیں، آ منی مطلب مچینائیں، تو بو اگینسٹ آئیں یا پہ منی مچین آئیں، وفاداری کنگائیں، ہما کہ وفاداراں، آ وتی کرا داری، آ کہ اگینسٹ آں، آ چا موسٹلی اگینسٹ دے پنجاب ملا باں، کجام بھی مطلب ہندوستان مزن آ ٹیم برسگی، گڑا ہما کہ پنجابی ملا باں، آ سجا تچاں۔ گڑا ہمے حسابا کہ وفادار ملا آ وتی کرا کاری، آ کہ اکبر اگینسٹ آں، آ گلینی یا پہ جیل کا بازیں کشیتی۔ گڑا ہمے ٹیم ءَ اکبر یک بلاہیں کارے کن کہ ہرچی کہ اسٹیٹ ءِ معاملہ ہاں، آ اسٹیٹ ءِ معاملہ ہاں، اودا ملانی کہ دخل ہستیں، آ دخل ءَ ختم کنت۔ اودا ملانی انٹرفیئرنس ءَ جند ءَ ختم کنت و اسٹیٹ ءِ معاملہ ہاں، ہما کہ انٹلیکچوئل طبقہ ہستیں، ہما کہ لبرل طبقہ ہستیں، ہما کہ سیکولر طبقہ ہستیں، ہمانی دست ءَ داں۔ گڑا ای زمانگ ءَ تو گوشت کناں کہ اکبر ءِ ٹیم ءَ یک انلائٹنمنٹ، یک کسانی مطلب مارا یک چینے گندگ بی، دورے گندگ بی۔ گڑا ہمے واسطہ گوشاں کہ اکبر جو بوتا، آ یک سیکولر مائنڈ مردم بوتا، اور آئی ءَ ہرچ طبقہ، ہرچ مذہب مردم، ہرچ کلاس مردم یک انچیں حسابے ڈیل کتگاں کہ ای مغل ایمپائر توکا ہچ جاگہ مارا چو گندگ نیتیں۔ او روچ مروچی ہم ملا اکبر ءِ خلاف ءَ گپ جناں، پرچا کہ اکبر ءَ آنی ملا ازمانی جو چین بوتا، ٹرینڈ بوتا، آ پروشتگ و ختم کتگ۔ ایشا کسانیں چمشانکے کہ ملا اکبر ءِ زمانگ ءَ کجام وڑیں حالاتانی توکا بوتگاں اور چونیں حالات ایشاں فیس کتگ و اکبر ءَ ای چون کشتگاں، دور داتگاں و اسٹیٹ چہ ملا ازم ءَ جتا کتگ۔ انچو ادا کمیونزم و سوشلزم ہم کسانیں انگو چمشانکے ہم دیں، بلے اکبر ای وڑیں چیزے نہ بوتگ۔ اکبر وتی من یک بلاہیں مذہبی مردمے بوتگ، بلے رندا ملاں چی، ہمے ملانی اختلافاتاں چی دل پروش بیت و اکبر تو وہ یک سیکولر انلائٹنڈ مائنڈ ءِ مردمے جوڑ بی۔ اے کسانیں چمشانکے کہ من ڈاکٹر مبارک علی ءِ اے کتاب ءَ زرتگ ءَ، علماء، صوفیز اینڈ انٹلیکچوئل، ایشی ءِ توکا ما دو سے چیپٹراں ای ہمے وتی لیکچر زرتگ ءَ۔ اگر شما وانئے، اے کتاب وانئے، باز امپورٹنٹ مطلب کتابے، وشیں کتابے و آسانیں لبزاں گوں نبشتہ کتگ۔ شمئے باز باز منت وار۔ اللہ ءِ باہوٹ۔